أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. صدق الله العظيم. گزشت درس ما شماوند سورة الطارق اللہ پاک فرمائند قسمی آسمان اور ما چیزے کے شپا نمودار بھی اور شمار اچھی معلومی کہ ما شپا ظاہر بو کے نمودار بو کے چیز چی ہی آیت چمکدار استالی نیچوشن شخصی نفسی کی آیارا حفاظت کنوک مقرر مبیت بائنی بیچاری انسان کیا چون چی چیزا چی پیدا کنک بوت آیک آپ یا چی سٹو کی پیدا کنک بوت کے در کے تین چسرین و سینہانی درمیانا بے شک آپ دوبارہ اشی پیدا کنک سر قادر انت اما روچا کے سجین راز فاش کنک با نوار روچا نہ قوتی بیتی نہ حمایتی بیتی قسمیں آسمانے کے اور کاریت و قسمیں اما زمینے کے تراکینیت جو ترکیت ای در سے گپ فیصلہ کنے گپ ای گپن تو کوئی مذاق نیست اور ای تدبیر کنگایاں تو اور من بھی شانی سر تدبیر کنگاؤں اور کافرانہ چو بل لہتے روچ بلی نفچ اس کنت ای نوکیں جو صورتیں ای صورت نام سورة الاعلا سورة الاعلی مکہ نازل بو ترتیب لہذا اشتاد و افت نمبر سورتیں بلے نزول لہذا نازل بو گے لہذا اشتمی نمبریں اشت نمبر سورتیں یہ سورت نوزدہ آیتا اور یک رکوئی یہ سورت تو کا اللہ تبارک و تعالی انسان آرہ یک بلائیں پیغام دیا گائیں سکیں بلائیں توحید و تی قدرت نیمگا و تی طاقت و تی قوت و تی توحید یعنی و تی نیمگا مردم آرا برگائند کی مردم بسمجی کی منی اللہ ای توحید چینت ای قدرت چینت سبح اسم ربک الاعلا الذی خلق فسوا والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى توتي پروردگار عالی شان نام تسبیبک اما پروردگار کے آیا پیدا کو تو برابر برابر اور اما آیا کے تجویز دا تو پدا را پیش داشت اما یہ کہ چیزان آپ بنائیں تو ترتیب دا تو پدا ہنا طریقہ پیش داشت اما کیا یہ چارہ در کو
پدا ما چارہا را سیاہی کوڑا کو تو جوڑ کو پدا آہنا سیاہ کو تو یلدات سبح اسم ربک الاعلی تسبیح بکاں وتی اعلی ربے یعنی اللہ پاک فرمانے گئے اے پیغمبر تو اور یہ دیگے جو مومن تی گوما گونا شما درو تی پروردگار نام تسبیح بکنے اما پروردگار کے اعلی برزیں غالبیں درسنچی برتریں عالی شانت تو اللہ پاک فرمائے لگائیں وطی ای پروردگار نام تسبیح بکنت پمیشہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ وطی نماز آنی تو کا یعنی ای تسبیح مان کنت سبحان ربی الاعلی چکہ اللہ پاک فرمائے لگائیں سبح اسم ربک الاعلی حضرت عقبہ بن عامر فرمائنی اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں فسبح بسم ربک العظیم شی رکوع سبحان رب العظیم ما کنت اور فسبح اسم ربک العالی شی وتی سجدانی تو کا سبحان رب العالی بکنے تو مان کنت یعنی ای پیما اللہ پاک اشانا نماز تو کا تک یعنی جاگا دات وتی نبی زبانی نماز آنی تو کا قیامت تک تو نماز وانے رکوع اور سجدہ تو اللہ ہے تعریف کرنے اللہ ہے تو بڑھائیہ بیان کرنے اللہ ہے مزنیہ تو بیان کرنے تو اللہ پاک فرمانی دنیا ہے تو کہ ہر چیز چاہے بھی امنی تسبیح کرنے گائیں چاہے تھی سمجھا کے یا نہیں ہر چیز اللہ پاک فرمانی من تسبیح کرنے گائیں تو سبح لہ السماوات السبع والارض ومن فیہن وَإِن مِّن شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ وَلَاكِن لَّا تَفْقَهُونَ تَسْبِيحَهُمْ یعنی آسمان و زمین نے تو ہر چیز تو گن دے نیچے چیز دی کیا یہ حمد و تسبیح نہ کرنے گائیں بلے شما ہر کسی تسبیح نہ سمجھت شما ہر کسی تسبیح نہ دانت لیکن اللہ پاک کے تسبیح بیان کرنے گائیں ہر چیز کے ماں آسمان و زمین نہ استد یہ درستی چیز اللہ تسبیح کرنے گائیں اگر یک مرگی چری چری کا نگائیں در حقیقت اللہ تسبیح کا نگائیں ہر کا وطی زبان اللہ تسبیح کا نگائیں چوشی چیز نیست نہیں کہ اللہ تسبیح تو کا نائیں سمجھتے ہیں ہر کسی وطی ایک زبانی کیڑا مکوڑانی کرمو چیزانی لولکانی وطی زبان مارو زبانی وطی زبان چرند پرندانی وطی زبان زمین و آسمانی وطی زبان کوانی وطی زبان ندی نالہانی وطی زبان اور امی پیما ہر چیزی کے تو گندگا ہے یا کہ زبان حال اچھی یا زبان قال اچھی اللہ تسبیح کا نگائیں یا تو انچیں وڑی اللہ پاک آرہ بنائیں تا اللہ تسبیح کا نگائیں یا کہ آوتی مطلب اشیں کہ وطی اما آواز ذریعہ چی وطی اما کردے ذریعہ چی اللہ تسبیح کا نگائیں بلے اللہ تسبیح تو کا ہر کس مبتلائیں وہ مرچاں انچیں ویڈوی درد کا گنت باقاعدہ مرگاں یکی دیمہ بھی امام باقی مقتدی و پشتہ یقین کا نماز تک کا نگائیں سجدہ کا نگائیں دنیا گند گائیں مخلوقات یوڑے ویڑو بازی نی شنگو تالار بھو ہو گئے یعنی تک مرگان مردمہ دستا کیا سجدہ رو گا بیت اللہ تو کا کفودر مردمہ دستا کیا باقاعدہ سجدہ تو کرو تو اللہ پاک اتی قدرت ہے من تو نوی چیزا نہ سمجھا نہ دانا من تو اشن نہ فہما لیکن حقیقت تشنت کہ ہر کس اللہ تسبیح تو کائنت ہر کا اللہ تسبیح بیان کا نگائنت پمیشہ اللہ رسول فرمائیں اجعلوها فی رکوعکم و اجعلوها فی سجودکم و تی رکوع سجدان تو کائی تسبیح مان بکنت اللہ مطلب اشان کہ تسبیحان اللہ بڑائیان اشان و تی رکوع سجدہ تو کشما مان بکنت تو اللہ پاکا یعنی کہ یک مزنی عالی شانی مطلب اشی کہ چیزی بنائے تا سبح اسم ربک الاعلی وتی پروردگار عالی شان نام تسبیح بکا کجام اللہ الذی خلق فسوا اما یہ کہ پیدا کو چھو ٹھیک ٹھیک برابر برابر یعنی دنیا تو کی وڑا گندگا ہے در حقیقت امی دنیا ہے حسنی اللہ پاک ہر چیزی بنائے تا حسن تو کا بنائے تگی ہر چیز کی اللہ پاک پیدا کو تا چاہے فرشتہ بھی انسان بھی ماں چارپات بھی ماں نباتات بھی ماں ہر چیزی کی من تو گندگایا امام غزالی رحمت اللہ علیہ فرمائنی کائنات اور امی چونکہ خوبصورت بنگیت چھے تو شتر ابوت نہ کو تکا اللہ پاک ہر چیز زارا اما حسابہ خوبصورت بنائی تا بچار اگر یک مرگی وطی حسابہ خوبصورت ہیں درچکے وطی کلری شانتولے وطی کلری کپوتے وطی کلری جنگولے وطی بلبلے وطی ہر کس وطی کلر ہے تو کا جلوہ دیا گائیں
ہر کس اتھی آواز اکشی اتھی آواز تو کا جلوہ دیے گا اگرچہ کانگاش کی آواز کوا آواز چون نوشی بلے ای بھی ایک حسنی کائنات تو کا ای بھی ایک حسنی اور کوئلا بچار کوا بچار یک رنگ یکی کلر بلے آواز ہم بچار کوئل آواز دلا و شکت یہ فجرانی ٹیما کوئل وقتی کے آواز دن مرتگین دلانا لی مرتگین دلانا تستگین دلانا بود کاری نیت انچی وشیشی آوازی اور وقتی کوا آواز دن سمجھتے نا موڑا خراب کن موڑا سمجھتے نا لیکن گپ پیشیں دو ہی کائنات ہے اس نے اللہ پاک انسان بنائے تگا یکی سکی شررنگی یکی سکی بدرنگی دو ہی کائنات ہے اس نے اللہ پاک ہر چیز آ رہا یعنی کہ بنائے تا مائے صحابہ تو یعنی چمشان کی بدے ہر چیز تو کا یہ جو کوہاں ہمیں وڑ بتی نا زمین انچو کے بنے تا ہمیں وڑ جلوہ نہ کی آسمان انچو بنے تا ہمیں وڑ جلوہ نہ کی بے شمار حیوانات ہمیں پیم جلوہ نہ کا تو مورا بچار ایٹیما کے مور ہوتی بانزولا پچو کا وقتی کے مور ایٹیما کے ناچا لگی کجام حسن کجام آئیے جلوائیں ہمیں مور پادگم بچار یہ بھی اللہ بنائے تگین سمجھتے نا مور حسن مشہورت شیخ سعدی رحمت اللہ علیہ فرمانی وقتی کے قرآن شریف تو کا مور ہمیں پری بانزولی کے ماں وقتی کے دیست سمجھتے ہیں نا وقت و زمانہ سک میں مورے ہمیں مچین قرآن آئی تو کا کتا میں نشان واسطہ کہ میں کجا تک ونتا مرچوں خیر یہ چیز کم میں بلے وقتا میں مورے میں پرارا بانزولارا قرآن آئی تو کا کتیش وہ شیخ سعدی رحمت اللہ علیہ فرمائنی پر تاؤ سے درو راق مصاحف دیدم گفتمی منزلت از قدر تمی بینم بیش گفت خاموش کے ہر کس کے جمال دارات ہر کو جا پائے نہد دست بدارندش پیش کہ من تاؤ سے بانزل آ رہا میں ہمیں پرا رہا وقتی کہ قرآن تو کا دی مگو یہ چی قرآن کجا تو کجا گڑا ہمیں بانزو لگو خاموش ہر کسارا کے جلوائی بی بی حسنی بی بی آر جا کا پادگا ایر بکا مردم آئیارا وہ تھی چمن چیر گی جان منا اللہ حسن داتا لہذا منا قرآن تو کا جاگا بوت تو یعنی یک یعنی کہ اما بانزولا چی شیخ سادیا یعنی یک مثال قائم کت سمجھتے نا ہمی گپا چی مثال بوت شاہد ارجا کے رود عزت و حرمت بینات ور برانند بقہرش پدر و مادر خیش اسی شررنگی مردم ہر جگہ برو آ رہا عزت و احترام بلی تری آئی پہ تو ماتا آ رہا چا ناراضی ہے چا لوگا در کتا شررنگی ہر جگہ برو تھی آ رہا کمال اس جمال اس ہر جگہ آ رہا عزت رسی بلی تری پہ تو ماتا نا دوست نے تو کشت کش چا لوگا در کتا بلے شررنگی ہر جگہ برو آئی عزت تھی نو پدا فرمانی ہمیں تاؤ سے مورے مطلب اشی کہ بانزول اس رگ اپ جان کہ مورے بانزول قرآن تو کمند دی من جس کو تو کجا قرآن کجا تو قرآن تو کا چیکن ہے اسی بس بس شیخ سادی ہر کسار حسنی بی بی ہر جا کا قدم ایر بکا مخلوق ہوتی چمن پر چیر گی جو تو کائنات ہر چیز ہے تو کا حسن ایٹیما کے بلبل مطلب اس نے کہ توارو کا کجا ہم جلوا سمجھتے نا کجا ہم آئیے وشی کجا ہم آئیے مطلب اس نے کہ مٹاس مردمار چیچو یعنی کہ لطف دنت تو ہم ہی پیما مطلب اشیں کہ اللہ پاک صرف انسان آرہ بچار چم بچار ہوتی اما جاگا فٹا کہ چیدو شتر دکے جاگا فٹ بوتنا کنا مثلا چم سرے تو کا بوتینا بے جلوات چم گوہ کا بوتینا بے جلوات چم دستے سرہ بوتینا ہی راسی دستے یک چم میں چپی دستے چم میں را چو چارام بو چو چارام بو اچو نوشت یقین بکر اللہ پاک چم اما جاگا کتا کہ بہترین پر چم مانی واسا چو انتظام کتا سمجھتے نا تاکہ چیز دیتی چم مارو سمجھتے نا مچاچ وغیرہ درو ترتیب بروان ہر چیز تھی ترتیب کو تگت پونز آرہ بچار ہمیں جاگا بو گیا اگر پونز دا گوکا بوتی چیزی حرابی سڑیتا گہیتا نو تو چی یہ بری برے پشتا گوکا پیش دارے بچار بری گہیتا چونے نو رہے اگر نہیں دا دپے کہہ رہا ہے ڈائریک ورے اگر گہیتا تر ڈائریک گوشی کو نو رہے نو رہے حرابی گوشم بچار ہوتی ہمیں جاگا اگر اللہ پاک گوشی دا مکو تینا چون چشمہ چمہ کو سمجھتے نا تو گوش ہوتی جاگا برابر پونز اگر ہمیں دا مبو تین چون تو چشمہ رہے دا ایر کو مثلا اللہ پاک ارچی انچو کتا کہ ارچی پا سہولت تے
انسان اي ٹیما مثلا گاڑی تو سرا نندی سٹرنگ سرا توشے ہو انسان ہمی کارے واسطہ بنیتا موٹ سیکل سرا نندی توشے بس فٹ ٹیے میتا ٹالو سرا نندی توشے ہو بس ہمیشی واسطہ بنیتا سمجھتا ہے نا تو برحال اللہ پاکا کمال گوما وطیما احسن الخالقینیت پیش داشتا فتبارک اللہ احسن الخالقین اللہ پاکا چھے وڑا بچر کدی غور مردم تو بکن تو صحیح یہ خوبصورتی جمراں کایاں یہ اور باں سمجھتے نا آسمان چون وش دلکشیں یہ چونی وشیں وشیں کوش کشاں وشیں گوات کشاں چونی دل بری شپا موسمی چونی شپا مطلب شیں کہ آسمان استالن تو چون چار دئی ماں ابھی تو چی ابھی تھی ادھر نظامنت سمجھتے نا ادھر انچی چیزاں کے انسان دلا خوش کنت چار دئی ماں تو برو تیاب دفاع تر دیکھی جلوئی کے دیکھیں مزہ ہی طرح ملی تیاب دفاع کدی برو چار دئی ماں یہ ماں وقتی کے زہرے تو کا تو گندے دریائے تو کا تو گندے تر عجیب لطفی ملی تھی تو برحال اللہ پاک وتی قدرت اچھی درا بنا تکنت والذی قدر فہدا اما اللہ تجویز دا تو پتا را بنائے تگن را پیش داش تگنت اما اللہ ہر چیز را بنائے تگو جوڑ کو تگو تجویز اور را را پیش داشتا ہر چیز تو بچار یعنی تو یہ چیز ایران نبے کے یک مرغے چوکی چوروئی وقتی کے پیداگ بھی چپے ما ایرو تو اما گنڈی گنڈی دان چنتو وا اسی ماں تو شر شیر نواری نہیں اسی ماں تمہ پشکانڈی بچار ہمیں ننو کمہ دا پشکانڈی گو ہمہ دا واگ گو اے بلائیں ماں پشکانڈی ہمیں ننو بھی پشکانڈی گو بچار ہمیں ننو کا رکھے سمجھائیں کہ ترا اکنگی شنک کا بچار پیداک بھی فوراں ہوتی ماتے مطلب اسی کے شیر نمگا متوجہ بھی اور بالکل باقاعدہ آرہ پورا ٹریننگ ہے کہ ماں ہی وڑا شیر بوری انسان ننو کے چوک بچار دو فلائیں فن نے گو پیداک بھی یک فن نہیں آئی گروہ گئیں اگر چوک مگری ننک بالکل آئی ہے مطلب سے خطرہ ہیں تو نظان اچھی تکلیف یسنی نگری تو نظان کے چوک کی گرین اماتی مطلب اسے آرہ شیر دا سمجھتے نا تو ای پیما مطلب اسے کہ نو آگری ای آئی فن نے دو ہی فن چی آ مطلب اسے کہ مچت نو مچے گا ای فن نے ای فن نار کیسے کاری تا کہ آرہ گشتا کہ تو چو بچونش ای چونشگا چی شیر تی شکا مارو ای تی مطلب اسے کہ زندگی انت تو ای اللہ پاک نظام انت سمجھتے نا اللہ پاک ای نظام ہی تی وستہ بنائیں تا اللہ پاک فرمانی ما ہر چیز زارا والذی قدر فہدہ آئی اندازہ کتا چیز زارا اور پتا اما وڑا آئی را ہدایت داتا کہ تو چوبکا تو یعنی انسان چمیدہ چی توحیدہ سمجھت کان گونڈیں گونڈیں چیزن تو بچار باز نہ تمہیں مورا تک بچار سمجھتے جاگے تو کم ہوئے علوائی شکری بریج بچار مورا تک کیش رال دات وات کے رو پدا سیو کن دنیا ہوتی کاریوں میں جمع کن اسر کے گوش تک گوں اسر کے عقل داتا ہے کہ تو دان بیبر ہوتی ہونڈے تو کا جمع کن اسر کے سوچ داتا ہے کہ دانا را ٹونک کن بلی مرو دی ورنہ رو دی خراب بیت اسر کے گوش تک ہے تو محنت کن سجی روچ برو مشکت کن چوتا چی مستر و وزندار تیری چیزا برو بکش و بیبر و برو در سر کن یہ آخر کجام چیزیں کہ اسر ہی بلائیں تعلیمی داتا تربیتی داتا تو اللہ پاک فرمانی والذی قدر فہدا یہ اللہ انت ہر چیز تو کا وتی اما چیز زیر کتا فٹرولے وتی چی نفع تیلے وتی آپے وتی آسنے وتی سہرے وتی چاندیے وتی حتیٰ کی نباتات اکاو بوچی جڑی بوٹی سمجھتے نا دنیا تو کا ہزاراں جڑی بوٹی ہستے ہیں یہ بیماری علاج ہیں آ بیماری علاج ہیں پلا درد دوائیں پلا مشکل ہے اللہ یہ کیا شانی تو گئی تاثیر وہاں کو تگاں یہ کہیں کہ سجی نظام آرہ مطلب اسے کہ ترتیب دیا گئے عجیب و غریب وڑی گوما یہ اللہ ہے والذی قدر فہدا ہر چیز وتی محنت آئیں ہر چیز وتی کار آئیں جنگلے تک اما کونر تک پر تو کار آئیں اودا وتی واسطہ کار کا نگائیں اپو تک تک آلکو سمجھتے نا ہر چیز بی بی اوتی مطلب اسے کہ کار تو کا برابر ہے ہر کا طرح اوتی مطلب اسے کہ اما وجہ کے بنے تا اوتی بنا کے پوری پوری نتیجہ طرح دیا گئے تھے تو اللہ پاک فرمانی ہمیں تو چیز دیت سمجھتے نا کہ من چیزانا اندازہ پیدا کو تھا پتہ مانا طریقہ و آئی مطلب اسے کہ وڑو ڈول بھی سوچ داتا سمجھتے نا تو اللہ پاک ذات سمجھتے نا
یعنی کہ ای چیزیں لائق انت سمجھ دینا ہر چیز اللہ پاک مطلب اشیں کہ ترتیب کنو کنت یک کیا رسوج دات یک کیا مطلب حکم بو کے تو چک بے دے یک کیا حکم بو تو ایک بے دے تیری اللہ وطی نظام انت سمجھ دینا بعض این چیزیں ایک دیا سمجھ دینا او بعض چک دیا انت اللہ نظام ہمی پیمت یک رندی بحث بوتا دو مرد میں درمیان کہ بھئی شیر ایک دا یا چک یک کیا اشتا شیر چک دا یک کیا اشتا نا شیر ایک دا تو شاہاں فیصلہ شاہی نبی دیگے مردمی عرب پرمان کے تو میں فیصلہ بکا اونا اسی ٹھیکی ماں فیصلہ کی شو ہوتی زر رائر کنے منی فیصلہ بلے شمار من لگیش ٹھیکی اشاہاں جان طلاق دا اگر شما منی فیصلہ نہ منے اشاہاں بھی سے طلاق دا آرہ بھی دوئن برابرہ کے بھی ارکسا کٹے بس یہ انام یا تو شیر چکو دا ہمار رسی یا کہ شیر ایک دا اونا گوشی کے بھائی شیر جنگلے بادشاہیں آئی مرضی ایک دن شر چک دن شر ای زر منیا شما بکواس نہ کنے شما جن طلاق وارتا نو کہ ہم زر رائن دی مدی جنا برائی نی تو کسی شیر جنگل بادشاہ آئی آئی مرضی آئی ایک دن شر چک دن شر بس نہ تو نہ تیگ اپنا آئی گا پہی اینا منیا زر چی کو تو کہا تو برحال یہ اللہ وطی نظام ات اللہ اچھا چونی نظام کتا یہ حیوانا نہ تک سوچ داتا تو چکا چون سنبھال پیشیا بیچار اتھی چوکا گوٹا گی ماں کسان یہ گوشتا ہی بلکہ وار تھی یا نوار تھی گوٹے گی برگائیں تھی بزنش حفاظت کا واسطہ برگائیں تھی اللہ بس اشرا داتا کہ اتھی چوکا یقین جاگا مدار پمشا اوشا پیشیو اپتلو یہ پتہ یک بتا لی کہ پیلانی تو پیشیو اپتلو گے وہ پیشیو تھی چوکا با سمجھتے نا پیشیو اپتلو گے تو یعنی اچھی کائنات ہی تو کا اللہ پاک کا ایک نظام ہی بنائے تھا اچھی اچھی مرگستی آنا واک نہ کہاں وطی ایکانی پر نازا کے واسطہ وط ننین دیو تھی ایکانی سرا وطی ایکان با دگرانی کدوے تو کا ایر کرت وط بالکل ایکانی سرا ننین دی آرہ واک نہ کرنا سمجھے نا نازگر یا اچھی ماں ننین دی آئی نظام ہمیں پی میں ایک آزوری رو دگرانی کدو آمودہ ایر کرت نو مثلا اگر ایک ہی بازا مختلف ہیں کدوا ایرکا نو آ بیچارہ سمجھی دینا منی سمجھ دینا رندہ کی ایک کے دروں کہتا کہ یہ دیکھے وڑی نہیں ہوا یہ وہ دیکھے رنگی اور انچی ہستے وہ تھی چکانا کھنڈ کنند دریانی کنارہ انچی ہستے چیز ہستے وہ تھی چکان کھنڈ کنند اور وہ تھی ٹیمہ پدا میں درکان تو روان تو پسید دریائے تو کا یہ بلائیں مگرمچ اللہ پاک اشرا سوچ داتا ہوتی چھکا ہوتی دپے تو کا ارکان یہ گوشنگ بھی چچو روچا ورگ وارتنا کا بلے چھک میں دپے تو کا جا گئیں تھی وہ تیچ نوا تاکہ ہمیں چھک میں دا رودن تو مغم با یہ چھک باری ہستی ہارا تیلائی پر یہ باقاعدہ یعنی شی چھک تنگا پورا توام نہیں تھی کہ یہ پیدا کا میں دا تیلائی تو کا میں دا تیلائی تو کا قدرتہ بنی تھی ہمیں تیلائی تو کا اترا نشرما کن تو برابر کن تھی یعنی چونی نظام یعنی اللہ پاک بنائیں تا ایوان آنی تو کا تاکہ ایوان زانا کہ ماں چکا چون بے سنبھالی ہوتی سمجھتے نا وہاں اچھی اچھی جاگہا ایوان آنی تو کا اچھی اچھی مرگستے دوئیں ایک آنی سر نندہ بری نر بری مادی دوئیں نندہ تاکہ ہم ایکا مطلب رشی کے چورو در کائیں دوئیں روان خوراک کارا پرشی واسطا دور مرو بچاری کدوا چون بنائیں ایک مرگی ای مرگ چپے ماں ای کدوا جوڑو کنت یک مرگی استی آئی نام خیاتا ایو باقاعدہ تاکانا دوچی باقاعدہ یعنی تو گندے کے ای تاک و آتاک دوچگائیں باقاعدہ دوچگری ہوا درزی باقاعدہ انچو بہترین وڑیا کدو بندی تو حیران بے ای خدا نے کیا اندگے سمجھتے نا ای گونڈے تو ای گبزم بچار گودرہ بچار چونے لگنے کا بندہ عجیب و غریب مردم حیران بھی تھی تو یہ بینک مکس کا بچار شہد کی مکی نے مگا بچار یہ اما وڑا وطی مطلب اسے کہ ہمیں چتہ بندی کہ بلائیں بلائیں ریاضی دان حیران بتگا کسی چوشی ششکونا والا کہ اچو کا پھٹو ماں پہ تو کبھی غلطی نہیں اس تو کا ہاں چو برابرہ بندی تھی پتہ چونے نظام اسے تو کا یعنی سینٹی گریٹا جی برزودہ مطلب اسے گرمی نہیں لی آپ جان گوا تو کا اور ادا دیکھے زہریلے چیز نیلیت اور امی درو مل کر چھپے ماں امی بینگا تیار کنند اور چھے وڑے وشیں وشتا میں بینگے جوڑ کنند اشانی چونے نظامی کجا جا گئی یا مطلب شک پولستی امودہ روند
او یک کی دومیر چمودا فون جنت کہ بیا ای جاگا استن بس ای سبرا کانٹو کستی دوئی کانٹو کا ایریا نام نمبر ملاری نیت یقین بکام کوڈ موڈ درو معلومات سجا پر رچ روا مودا ای چون دے ای سائی بوت اسی مودا کانٹو کان اوتی سورینت سمجھتے نا باقاعدہ کہتی ہیں ادا وتی اگر چتا آل دنتی کہ بھائی راہ پلان پلان جاگا وشی وشی پھل لستا او باقاعدہ ایشان نقشہ سوجودت ای درو چمیدا پیر چر رواں اودا اور اودا مطلب اشی کہ اریک کی محنتاں کوششاں یک بینک مکس کی کم از کم یک چمچے بینک بنائنیت ای درو مل کر چچو بینک جوڑ کنت وت وا چچو وتی ورگ آئیے سمجھو کلو ہی بلے چل کلو تی وستا بنائنی چا ازاں کے ضرورتا جی زیادہ من اللہ حکم داتا کہ یہ تینیت تو بے بنائن بس آتی وستا بنائن گائنیت او چچو عجیبی انداز دے تو کامی بینک مکس مکس کا بنائے نہ گائیں چیشتی بینک کا بنائے نہ گائیں پمیشہ تو اللہ پاک سورے نہ لے تو کا وہ تھی توحید پیش کا نہ گائیں سبحان اللہ اللہ لائق ہیں کہ آ تنہا سجی کائنات چلائے نہ گائیں اللہ لائق ہیں کہ تو آئی عبادت بھی کرنے اللہ لائق ہیں کہ تو آرہا وہ تھی معبود وہ تھی خالق کو مالک بھی سمجھے اور تو آئی عبادت بھی کرنے رب فرمائنی وَأَوْحَا رَبُّكَ إِلَى النَّحْلِ أَنِ اتَّخِذِي مِنَ الْجِبَالِ بُيُوتًا مِنَ الْجِبَالِ بُيُوتًا وَمِنَ الشَّجَرِ وَمِمَّا يَعْرِشُونَ کہ منی اللہ وحی کتا بینک مکس کے نہیں مگا یعنی آئی دلے تو کہ گب دور داتا او بینک مکس برو کوانی تو کا پوتا لوگ بے بند درچکانی سرا لوگ بے بند مخلوقانی کافرانی سرا ہوتی لوگاں بے بند برو انچی جاگا ہوتی لوگاں بے بند برو انچی جاگا ہاں ثم کلی من کل سمرات برو ہر پل سمران چی بور فسلوکی سبولا ربی کی ظلولا پتا ربا جو ترا را پیش داشتگا اما راہا آسانی سرا روا بکا تو اجبر بیال نبے تو بس ترم انچی یک اقلی سمجھداری دیں کہ تو راہ بیال نہ کنے تو انچو طریقے سرا ہوتی کارا کنے پتا بچار امی پولا تھی بینا کشک ای بھی بلائیں کمالی یہ بلائیں بلائیں لیبارٹری والا کاری امی گونڈری مکس پورا یک ڈاکٹری مکمل یک لیبارٹری ماہری تو چون ای پولا چونشے تو چون ایشیا چی بینا در کنے یہ اللہ وطی نظام اللہ وطی کارن اللہ پاک فرمانی یخرج من بطونها شراب مختلف الوانو اشی لاپا چی یک شراب یعنی ورگی چیزی در کے کہ مختلف آئیے رنگیں بینک مختلف مختلف رنگیں تو قطر ملت فیہ شفاء للناس بینگے تو کا شفاء پا مردمانی واسطہ ان فی ذالک لآیا ادرو نشانیاں لقوم یتفکرون ما قوم واسطہ کہ آپ فکر کنت وہ تھی اللہ را پجا رگے کوشش کنت اللہ را پجا رگے واسطہ محنت کنت تو ای نظامی بلائیں اللہ پاک یک بلائیں نظامی کتا اللہ پاک فرمانی والذی قدر فہدا سمجھتے ہیں اما اللہ چیزانا اندازہ جتا جوڑ کتا انا طریقہ بھی سمجھائیں تھا دنیا کجام چیزیں تو آرہ بچار اللہ پاک آرہ طریقہ نگشتگو اللہ پاک ہر چیز سے تو کا طریقہ پیر کتا یعنی امی بینگی مکس کا تو بچار اللہ پاک اشارہ سمجھتے نا لکانی سال قیامت تک ہی بینگ بنانی ارجا کا بروش یہ چھتا تو بچار تو حیران بے یعنی موم اچون جمع کن تو حیران بے اچون اشی تو کا مطلب اشی کہ انتظام اشانی باقاعدہ فوج پولیس چوکیدار رانی و بادشاہ و ملکہ و شہنشاہ و ارچی تو بگو وزیر و گزیر درو ایک نظام شانی کار والا الگاں محنت والا الگاں چیکنگ والا الگاں سمجھتے نا اللہ اکبر ای انگا مردم تی اللہ رب جامیاری سمجھتے نا اور پتہ یک عجیبی گپی ای بینا کے مکس چونی سخی انسان کرپتی بی بی کچھ بس منی منی ہم بس کس سارا فائدہ نہ دت لیکن ہمی مطلب اسی کہ ضرورت آئیے نیم کلو کلو ہی بلتی واسطہ بنائی نہیں گیشتر اچھے سخی اللہ پاک اشار کتا ملے ترابی برسی ترابی رسی گو کا بچار تو چچو شیر مطلب اسی کہ آئیے گوستہ ردی بلے باقی شیر تھا ہی اللہ پاک بس آئیے رگوشتہ کے ترامی کار کنگیت سمجھتے نا
اللہ پاک نظام تو صرف بچار اللہ پاک فرمانی ہمی گو کو پسانی شکم تو کونا لڈا گندگی پور رہی بلے ہمی اونو لڈو گندگی تو کا مطر چونے صاف و وشین بہترین شیری واری اور کسی دا پچن پا خالصی شیرا شیر نہ رسی بینگ مکس اچکا ہوتی مکس کے بینگے تو کا ملاوٹ مان نکند انچی ایمانداری گو کا بچار ہوتی شیرے تو کا ملاوٹ مان نکند بلے ای ظالم انسان سمجھتے نا شیرانی تو کا آپ مانگ کرت یا کیا گشتا ماں بے شیرہ آپ مان نکند منزانی گونا ہے ہاں ماں آپانا شیر لازم مانو کہیں ساری آپ ہی رمشن شیر مانو کی بلے ماں شیرانا آپ مان نکند تو پھر چون مخلوق ہوشیار ہے سمجھتے نا بینک مکس کے ایمان چر تو گیشتے رہی سمجھتے نا یا گو کو پس یہ ایمان آئیے مطلب ہے کہ کاروبار آئیے دھندہ چر تو شتری آپ خالص طرح چیزہ دند لیکن انسان نہ انسان طرح بالکل ہی بینک خالص ہیں شہد کی ملاوٹ سے پاک انچینند سمجھتے نا ملاوٹ سے پاک یعنی شہد کی ملاوٹ سے پاک بینک ایمان نہیں دیگر چیز ایمان بلے طرح بینک ریٹا دندی تو یعنی مخلوق ای وڑا ظالم ہے تو برحال گوشے کے مقصد ایشی کہ اللہ ایک نظام جوڑ کتا سمجھتے نا ایک نظام ہی وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ الْعِبْرَى نُسْقِيكُمْ مِمَّا فِي بُطُونِهِ مِنْ بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِلشَّارِبِينَ او انسانا شمی دلوت دانی تو کا شمی واسطہ چونی عبرتی موجود ہیں کہ میں اس یہ لڈو ہنانی شما چی یک وشش خوبصورتی خالص سائغی کے گوٹ گوٹا ایرو خوش ذائقیں شیری پر شما کشی کے شما چون وشورت تھی نو بچار ای شیرے تو کا نہ لڈے بو مان نہ اونے تھام اچھی دگی آئی جلوائی شیر انچو وشن کیا گپ نیست دنیا تو کچھ یک کی اگر شیرے واسطہ ادوک مبی ورنہ ہر قطار شیر وشو بھی یک کی شیر چاہے شوکی نے بنائنی شیر چاہ ہوا دیکھ یک کی اس کی شیر ہوا یک کی شیرہ رو ابزا ماں کا ہوا یک کی دیکھ جوسے تو کا ماں نکاں یک کی دیکھ وڑی ابرال شیرے ورگیں کے ورگیں انچیں چھے علاقہ ہیں تو کا شیرے نارش بنی انچیں وشیں ورگی بنی سمجھتے نا پیمازو سرکا یک بری مطلب اشیں کان تو روگے نہ ہو پتا نانا گنڈے گنڈے ٹکرو کن تو ہمیں نانے ٹکرا مطلب اشی کے مان کن تو پتا شیری مان کن کجام ٹیسٹ حالانکہ بالکل سادہ ہی چیز دی بلے ہمیں مطلب اشی کے آرتے ٹکر ٹکرا زوری پر تو کا مان کن یقین بکا اشی انچی یک ورشی ٹیسٹ دی دارو کہ گیا گپنے تو اللہ پاک اچھونی نظام جھوٹ کو تھا شیرو نا ہمیں شیرا کے تم منتے آئیے روگن در کے پتا اشی بات شیر پتا مطلب اشی کے ترپشی شیر گشی چاچی گوشیاں اردو ترپشی شیر گناہا چون وشی یکی بوشی منہ بے واب انہیں ترپشی شیر گناہا بو انچی واب جان کیا گپ نبیت تو اللہ پاکا ایک نظام ہی بنائیں تا والذی قدر فہدا والذی اخرج المرعا اما اللہ کیا یہ چارہ در کتا فجعلہو غساء احوا پدا میں چارہا رسیائیں کوڑا بنائیں تا یعنی اکبری تو کشارہ بچار سب سبزیں رندہ پدا ہمیں پلار بنی گوکانی واسطہ یعنی نو سیاہ تر رہے پلار مطلب نو ہیرے اوشک تر رہے نو آئیے مطلب شنگے سبزی جلوہ نہیں بلے اشیہ بھی تھی دلوت ورد سمجھتے نا تو اشیہ پوگ بنائنے دیکھے چچو کارا تھی کہ لوگی چیزی شداہگ وغیرہ بازی کاری درکے تھی سنقریوکا فلا تنسا تو قرآن بوان تو بیال نبے اللہ رسول اس طرح وقت یہ قرآن نازل بھی واجب بار بار وانت منہ بیال مبی اللہ پاک فرمائیں لا تحرک بھی لسانک لتعجل بھی ان علینا جمعہ وقرآنا فَإِذَا قَرَأْنَاهُ فَاتَّبِعَ قُرْآنَا یہ قرآن منتی سینہ تو کا جاگا دیے گا تو اتر پریشان مکہوں میں نبی یہ تی سینہ تو کا منی جاگا دیں تو انچو تی لنٹ مبارک کا مسئلہ انچو یعنی سکوان کے چو بی انتہا وطر پریشان مکن کے بلکہ ما بیال بھی نانا تو بیال نبے انا نحن نزلنا ذکر و انا له الحافظ تو بچار قرآن مرچ ننکانی اب سال و شش سال و پنچ سال و دہ سال گوندوانی سینہ تو کا جاگئی تو برو انجیل یا کہ اندوانی کتاب بھی سمجھتے نا
وید بھی یا کہ تورات بھی کجام بھی کتابی دنیا تو کجام مذہبی کتابی بھی کس سر یاد نہیں بلے قرآن گنڈو گنڈو نہ تک یاد ہے اگر انگا من تو وہ اسلام یا حقیقت پر جمعیہ رہا گوڑا بیدن میں وہ تھی نادانی ہے سمجھتے نا یہ بلائیں کتاب سمجھتے نا ہر جاگہ مخلوقہ نہ یاد ہے یعنی سیزن رمضان ماہ تو برو ہر جاگہ بچہ قرآن سنائے لگے قرآن بول بالائیں آیا یہ عبرتی گپی موجزی گپی نہیں کہ ننکی چوکو تھی ماتے زبان نظر آ قرآن پورا زا بلے بلے انچو کے طرح میں فکر بھی بیت ہمی گپ کافی ہیں پا غیر مسلمانی مسلمان بھوگے واسطہ کہ گونڈے چوک میں علیف لام تو ونہ سی عادل تیش ای گپ وقت کافی ہیں تو اللہ پاک فرمانی من ترہ یعنی تو بیال نبی من ترہ قرآن ما تروت قرآن وانی نہ تو بیال نبی الا ما شاء اللہ مگر ہمائی کہ ما بلوٹا اگر یک آیت ہی ما وقت منسوخ کنک بلوٹا دے گپ پی ورنہ تو بیال نبی انه يعلم الجهر وما يخفى مخفی و ظاہر دور سے چیزاں زان چیزی ظاہر بھی پوشیدہ بھی ہر چیز زان ونیسرک للیسرا اور ما آسان کو تا شریعت تارا تی سہولت دیے گئے واسطہ شریعت بالکل آسان ہے ونیسرک للیسرا آسان کو تا پرش میں آسانی واسطہ یعنی شریعت آسان کو تا دین بالکل آسان ہے اور کجا مردم کہ گوشی کے دین مشکلیں دین گرانے ادر اصل وقت بھی اقلی مردمی اور نلوٹی دین سر چلا ورنہ دین اچھو آسان ہے تی واسطہ سہولت ہے دیندار مردم مشکلان تو کا چ نکپی جو عام مردم ہرو مشکلان تو کا دیندار مردم تو بر زندگی بچار ائی غم بس ہمیشہ کہ من باندا مطلب ہے کہ وتی مطلب کتاب یا مطالعہ کی یا کہ دیگه وتی ذکر و اذکار یہ پریشانی تھی کہ بری پورا بے بمنی گوما منی ذکر مکمل بھی آئی گم زیادہ دا ہمیشہ دینداری مردوں تھی فکر آخرت آئیں لیکن دنیا دارا ان تو برو قصہ اس کے یہ بر چچو گمانی تو کا مبتلا آیا چچو پریشانی تو کا مبتلا آیا تو اللہ پاک فرمائے نگا یعنی یہ جو دین ہی آسان ہے فذکر ان نفعت الذکرا تو نصیحت بھی کہاں کہ نصیحت نفع والا چیزی نصیحت بھی کہاں ہمیشہ کہ نصیحت کنک مفید انت نصیحت کنک فائدہ مند دن نصیحت تا کدی کسی سر بند مکا نصیحت بکن کے بکن کے بکن سیذکر من یخشا نصیحت تا ما مردم یادو کان کہ چا خدا ترسیت اما ایتو کا خوب بھی اما مردم نصیحت تا یادو کان ویتجنبها الاشقا نصیحت تا چا اما مردم و ترا دور داری کے بد نصیبی بھی بیت و تارا گریز کا ما مردم کے بدبختی بھی بیت نصیحت تارا بدبختی مردم قبول نہ کنت الذي يصل النار الكبرى اما کے جہنم میں بلایا آسا دور دی ایک بیت ثم لا يموت فيها ولا يحيى اودنا زندگی نہ اودا مریت اودا سکالی برا بیت اودنا زندگی نہ کہ اودا موت کیت انچو یعنی کہ آئیے زندگی آئیے مطلب شے کے حالات اودا سک باز خطرناک بند تو اللہ پاک ای پیم تک یعنی ترا نصیحت کنا گائیں کہ اگر تو بدبختی کنے گڑا یاد بیدار یعنی تی واسطہ سک باز مشکلت اللہ پاک فرمانی والذین کفروا لهم نار جہنم لا یقضى علیہم فیموتوا ولا یخفف عنہم من عذابها امانی واسطہ کہ جہنم بھی اودا انا مرت نہ اودا انی عذاب کم بھی موت بھی نہ عذاب بھی کم نبی گڑا چی بھی یعنی مردم ذلت ہی ذلت مصیبت ہی مصیبت تکلیف ہی تکلیف تو کا بیت او پتہ الٹا چی گشک بتا کہ ہمیشہ تھی جہنمی یہ پتہ چونے بلائیں خطرناک فیصلے تو اللہ نجات بنا باز یعنی کہ جہنم ہمیشہ روک ہمیشہ نہ 10 منٹے واسطے روک رہنے نیت کیے کہ ہمیشہ بھی بگڑائی چی آل بیت یاد بدار کافر و مشرک ہمیشہ جہنمی ہیں ہمیشہ واسطے جہنم روان قد افلح من تزکا با مراد وما مردم کے پاک بوت ار کساوتی پاکی فکر کو آ با مراد بوا کامیاب بوت پاکی فکرہ بکن تو پا مرادم بے سمجھتے نا اینے کہ وسرا ودلا کہ من کوئے مراد ار کرو مرادی رسا ودلا یعنی اللہ نگوشتا ودلا کہ کوئے مراد تر مراد رسا آ اللہ کے مرادی تی وسطا دیر نکوتا تر نرسی اللہ پاک فرمانی قد افلح من تزکا مراد اما سربو کی اتر پاک ہی کت
وذكر اسم ربه فصلى وتي رب ناما گیت نماز وانیت نماز وانا گا چیتی رب اصل یادت فصلى نماز وانگ اللہ ر یاد کا نماز وانی تو اسے نا ارچی کنے بکم بس نماز مکان نماز تو چک خلاف کے غفلی بل تؤثرون الحياة الدنيا بلکہ شما دنیای زندگی آرہ ترجیح دیا گائیت دنیای زندگی آرہ مقدم دارا گائیت دنیای زندگی آرہ دوست دارا گائیت والآخرت خیر و ابقا آخرت شتر تو ہمیں شیئند آخرت شمیں واسطہ فائدہند بلے شما دنیای زندگی آرہ مقدم دارا گائیت حالانکہ آخرت بدرجہ بہتر و پائدارند آخرت ہمیں شیئند آخرت ترسل کامیابیند ان هذا لفي الصحف الاولى اي دور سنگب ساری صحیفانی تو کا ساری کتابانی تو کا بھی موجود بتگن صحف ابراہیم و موسی اما صحیفہ کے ابراہیم آرہ مل لیتا اما کے موسیٰ آرہ مل لیتا موسیٰ آرتگیں کتاب و ابراہیم آرتگیں صحیفہ درسانی تو کا ایک موجود تھا کہ آخرت بہترین چھے دنیا اچھی لہٰذا ہوتی آخرت تیاری بکنیت تو برحال ای صورت تا دراکی کتا مارا شمارا بلائیں پیغام ادات اب پیغام چین اب پیغام ہمیشیں کہ ہوتی آخرت بلائنیت لائق و عبادت ذات اللہ گن والذی قدر فہدا کہ ہمارے چیزانا پیدا کو تو اندازہ ہے اور کسارا یہ اندازہ و طریقہ سوچ دات برحال دعا کرنے کہ اللہ پاک مارا ہدایت نصیب بکن الحمدللہ رب العالمین والعاقبت للمتقین والصلاة والسلام علی سیدن بر مرسلین ربنا آتنا فی الدنیا حسنا و فی الاخرت حسنا وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحش وقنا عذاب المیزان یا اللہ یا پروردگار عبداللطیف جان عبداللہ جانا کامیاب فرما یا اللہ عبداللہ بہادر سمیر احمد نشمند یا عبداللہ طاہ الرحمن عرض محمد ایرانی در صحابات کامیاب فرما یا اللہ یا پروردگار یا عالم بھائی عبدالخالق شفا کامل آج نصیب فرما یا اللہ بھائی عبدالرحمن آج جنت فردوس عالم مقام نصیب فرما یا اللہ یا پروردگار عالم میں مخیر حضرات معامین انا دن دگنی را چونکہ ترقی نصیب فرما آنی جملہ مشکلات پریشانی دور فرما یا اللہ آنی چوک نواسا کڑا سکت ایک نب تک درسان آباد کامیاب فرما یا اللہ واجد ایسا جامع کوثرش نصیب فرما یا اللہ عرش سائے چرا جاگے جتا فرما یا اللہ عمل نامہ راسن ستا فرما یا اللہ یا پروردگار جنت الفردوس عالی مقام کو مقربین نصیب فرمائش یا اللہ آنی آنی پوری زندگی نیکی کارانی یا اللہ اتی شان مطابق قبول و منظور بفرما یا اللہ لوگ والے پریشنے دور فرما یا اللہ عوام دار غم مشکلان دور فرما یا اللہ یا پروردگاری زگری برادری یا ہدایت نصیب بفرما شن اسلام دولت اچھی مالا مال بفرما یا اللہ یا پروردگارا ارچی میں سامعینا میں گوشدارو کان کجام دنیا ہے کونا یا اللہ درسانی مغفرت بفرما درسانی مشکلات اندور بفرما پریشانیاں دور فرما ترار کسی یا اللہ زندگی فرد فرد یا اللہ تی علمے تو کہیں درسانی مشکل ارچی استان یا اللہ کسی کے اچ پریشانی استان درسی پریشانی دور بفرما یا اللہ یا پروردگار عمر نام مردمی بی انتہا پریشانی دعائے درخواست کتا کہ وہ تی گروہ پہ مردمہ چی دعا انشاءاللہ یا اللہ تو آنی آئی مشکلہ حل بفرما آئی مصیبتہ حل بفرما آئی پریشانی حل بفرما یا اللہ کا مریضان شفا